سهڻي. ڇا پيو ڏسين؟ ڏسين ته ائين ٿو ڄڻ پهريون دفعو زندگي ۾ ڪا ڇوڪري ڏٺي اٿئي. ڇوڪريون ته کوڙ ڏٺيون آهن پر تو جهڙي ڇوڪري ناهي ڏٺي. ڇا مقصد آهي تنهنجو؟ منهنجو چوڻ جو مطلب آهي ته تو جهڙي بهادر ڇوڪري مان ناهي ڏٺي، جيڪا بي خوف پنهنجي دشمن جي گهر ۾ هلي آئي آهي. توهان کي دشمني کان سوا ٻيو ڪجهه ايندو آهي يا رڳو ماڻهن سان دشمنيون ئي ڪندا آهيو؟ تون غلط پئي سمجهين. مان انهن منجهان ناهيان جيڪو هر ڪنهن سان دشمني ڪري. مون توکي ڪڏهن به پنهنجو دشمن ناهي سمجهيو. پوء تون ڪيئن چيو ته مان دشمن جي گهر اچي وئي آهيان؟ منهنجي چوڻ جو مطلب آهي ته توهان جي پيء سان دشمني آهي. ان جو مطلب ته توهان منهنجي پيء سان دشمني جو بدلو مون کان ٿا وٺڻ چاهيو؟ مان ائين ته ناهي چيو. مان هتي مهمان بڻجي آئي آهيان. مون کي ٻڌايو ته توهان مون کي مهمان ٿا سمجهو يا دشمن؟ توهان پنهنجي اچڻ جو مقصد ٻڌايو. مان هتي سهڻي کي وٺڻ لاء آئي آهيان. ماشاء الله توهان پاڻ به سٺا آهيو. ۽ مذاق به سٺو ٿا ڪين. مذاق نه اها حقيقت آهي.